марин, аса, мам, шумуро, куба, шумуро, дари, жопу, дари. Салом, мехмони, дари, мама, варши, как... Опа, окса, эти. Мне адрес, хари, я марамин, куда могу взять, чуро, амдур, куда, дом из таги, рифтам, ки, мабуду, билет, алакай. Сам видим, ки, зарба, не зарба, алакай, зарба, ума. Шкур, куда, мапну? Шумуро, чхир? Да, зарба. Дус? Зарба, тум, сам, хави. Барма, тум, помшу, карим, тарсидим, тум, я там не кну пешаки, хай. Бат. Алло, сейчас вот она говорит. Пешаки. Алло, сейчас не руби, барну, рану кин бат. А ты матарси, а я дошел, не брал машку, не брал пешаки, машка. Алло, я знаю, да, ху бару мадай, бузар бару. Все, хоп. Дурот башимо, там еще видео не азис, динагони азис, динагони шоу, барну на варши капитан, и на ват мехмони, барну мои варзиши капитан. Нормальный научное кино, доктор Зибу, лакай, мафак, разимо, Тамирис, Хуршед Джуда, Харор Дурат, Ваймгус, Му, Амрой Тамирис, Албата, Шкур Микунин. Барнувару Джолюктар Микзонунин, Чун, Тамрини, Ху, Харакату, Дар Пешму Ушмуру, Интизур Отход, Медунин. Хоб, я гоня, Азиз, Микзонин, Бар, Тамрини, Гарм Шави, Бадан, Дар Барум Мевер Шахавитан, Шабаке Муру Таргнакунин, Амрой Му, Ва, Тамирис, Хуршед. Томирис Хуршедзода, ҳунарпешаи ҷавон, 25 декабри соли 1999 дар шаҳри Бохтар таваллуд шудааст. Мавсуб соли 2022 факултаи ҳуқуқшиносии донишгоҳи миллии Тоҷикистонро хатм намудааст. Соли 2024 ӯро барои иҷрои нақш дар филмҳои тоҷикӣ даъват менамоянд. Томирис дар айни замон ба нақшофарӣ машғул мебошад. Томирис соҳаи кино ва ҳуқуқшиносиро ба ҳам пайваста мехоҳад, ки дар ҳар ду ҷода комёб бошад. Дар оила фарзанди дуюм аст. Аз аврони наврасӣ то ба ҳол духтари чолоку фаъол мебошад. Мавсуф узви ассотсиатсияи блогерони Тоҷикистон аст. Акнун бо нерӯманди, албатта бо қавии иродагӣ мо барномаро шурӯъ мекунем. Инак барномаи варши қавитан шурӯъ мешавад ва Тамирис. Бо акнун дар оғози барнома меравем, дар ораи варши барнаро гарм мекунем. Бинам ҷе баданро гарм мекунем. Пешниҳоди шуморо мо қабул мекунем, ягон аз нашри навбатӣ барномаи шикавитан беру ораи варзишӣ. Дар ан ҳамин толор мо баданро гарм мекунем бо якчанд тамрин. Хо. Хоб, бо мо бошед, шабакаи моро тарк накунед. Якҷо бо Тамирис аввал баданро гарм мекунем, баъдан мегузорем ба тамринҳои барномаи варзиши шикавитан. Тамирис, халатро чӣ хел ҳис мекунӣ? Бисёр бо таби хандон, болида, чеҳраи кушод, албатта чор тамрин, тамрини оддӣ пешниҳод мекунем барои мардум, лекин якҷо иҷро мекунем. Хуб, яъне дар якҷоягӣ тамринҳо бояд ҷолибтар мешавад. Қома дуруст мешавад, яъне аз ҳама оддитар мо қафасинаро ба самти пеш мегузорем, қома дуруст, дастҳо меистанд, як як бинед, дасти рост ба боло меравад, дасти чап ба поён. Бо ҳамин ҳисоб як, ду, се, чор. Чихел аст? Хуб аст? Одди аст ба фикрам. Бисёр хуб. Меравем. Осон аст. Тамрини душвортар моро дар пеш интизор аст. Хуб, меравем. Ясоро бардошта. Як, ду, се, чор. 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 Бисёр хуб. Қатор хуб ист мекунем. Бид як тамрини дигари лова мекунем. Яъне панҷои дастро ба китфо мегузорем ана ҳамин тав ва ба самти пеш чорто самти пеш, чорто самти қафо ҳаракат мекунем. Меравем. Як, ду, се, чор. Як, ду, се, чор. Як, ду, се, чор. Як, ду, се, чор. Як тамрин дигар санҷиш барои шонуҳо кушода ҳаст ё нест, якҷо мебинӣ нигоҳ кун. Дасти ман ҳамин тавр мешавад. Масалан, агар аз қафо садои панҷеҳо агар баромад, яъне шонуҳои ман кушодааст. Мебинем, ки шонуҳои ту кушодааст ё не. Ин таврин бисёр хуб аст. Кани як бор иҷро кун. Як, ду, се, чор, ҳеҷ гап нест. Панҷ, шаш, ҳафт, ҳашт, ну, даҳ. Як бор дигар Тамирис, бо ҳисоб меравем. Тез, тез. Да. А да, что давай? Бисёр хуб. Хуб, чӣ хел ист мекунем? Як тамрин дигар ҳаракат мекунем барои гармшавӣ, баъдан як тави дигар илова мекунем. Бо ан ҳамин тубе ки
در زمین خوبی دست بعدن تمرین اولو شروع میکنیم میشود بسیار خوب یعنی مو پو رو کمتر فشار میوریم با سمت پویو مثلا دستان هم میگونم ایستا در وقتی حسابی دویم با بلو کمی جهش میکنیم میشود یک دو بسیار خوب یک دو یک دو سه میرویم بعد از من یک توی دیگر منو جگم نیست خب این کمی باز بینتر است لیکن من ایدورا میکنیم شما از سمتی بولو انتر میقبید یک تمرین دیگر برای گرمشوی بدن اجرو میکنیم از بولو پویون نگو کن تمریز من خودم وزن رو میقبم دارم که دست رو گذار تموم پوی رو وزن میکنیم میرویم بوس میرویم بوس حرکت حرکت حرکون کم ترتیستر شد فکر میگرم بدن اوکای گرم شد تماشا بیرون عزیز خب اکنون تمرین اولی شو برنامه ورشی قویتان رو شروع میکنیم و صحبت و جولیبیت مرا در پیش انتظار است انا همین توپ های ورزشی که شما میبینید یعنی 2 کیلو وزن دارد 20 کیلو نه 2 کیلو چهل است وزبی من هم میگیرم یک جو تمریز انا همین تمرین رو اجرا میکنیم یعنی قمد روست میشود پوه رو روست میگذاریم نگونی عزیز این برنامه برش قویتان است خب یه دوبار میشنم تمرین رو یک جو همراهی تمریز اجرا میکنیم تمریز اموده ای؟ پوی بین بینید پوی رو سمت قفو قد میشود توب میرود با پهلو و از جوی میخیزیم اموده میرود بعدن چکار میکنیم؟ تو پرو میگذاریم و زمین گذار دستو رو میمونیم و تو برو یک طرف گذاشته پوی رو حرکت میکنیم خب میرویم یک دو سه میرویم آسان میگذاریم تو برو دستو رو میمونیم پوی رو بستم دی بلو با پوی میرویم تاش خیلی میکنی. نه. خوب است. یکون مشکلی نشد. ما میگم که برنامه تو ندیدم ترسیدم گفتم میبیم ما میتونم ای بوداش میبرم نه میبرم که نه. آسانی آسان. آسان بوده است. ولی آسان است آسان است. یک تمرین دیگر مرو بازی انتظار است البته. خب تمریز ما الان کهش مرو معرفی کردیم که چرای نوشنوی کینو است البته و در اولین قدمش در فیلمی دومودی بانکیر فکر میکنم. بله شما کمی با ما در برای فعالیت خود روشنی اندوزید برای مخلصون و اشتندگون تلویزیون ورزش سوالی نیست دعوت کردن رفتیم هم صحبت شدیم کی خی ما باوری نداشتیم که فریاد میکنن همی کینو ده کی خی بعد شدم که فریاد کردن من دانشگاه میری فاکولته هوشناس ختم کردم دیپلم گرفتم نصیب باشد همی سوای خونده میخوام که کار دارم کار کنم متخصص نسوی پس در این سمت ها هستید یعنی خوشنسی اقتصادی بعدا بوز با دنیای صنعت بورید شدید فیلم در فیلم نقش آفریدید بیشتر بین در شبکه اجتماعی فعال هستید البته خب این بسیار خوب است شما در برنامه ورش قویتان بورید شدید اینجا ما لکه برای پیش از آن بینید بانوان خانمان خواهران شما رو تماشا کرده ایستودن اگه برد می شود با تمرین ها البته ورزشی اصلا پسندیده شما اومد در این سمت فوتبال بیاد نه از میبینم من خوردیم فوتبال مخلص همی فوتبال بودم بسیار وقتی مکتبی در تربیت جسمانی میشید فنی از همه فنی دوست داشته شما تربیت جسمانی بود تماشا بینون عزیز تمریز علاقه خب مفصلتر مشخصتر کوتاه با سوال های من جواب گفتن بیاید زودتر میگذاریم با تمرین دویمی برنامه ورشی قویتان باز در جرایون پرسون میشویم از تمریز دور به فعالیتش و باز چی کار و پای کار دارد در آینده و چی نقشه ها دارد پرسون میشویم البته
خوب تماشاگرانی عزیز اکنون وقتی اون رسید است که تمرین نوبتی رو بزمانزورش مگردونیم مهمونی برنامه ورزشی قویتان خورشید زوده تمیریس همراهی ما قرار دارد البته و در این نشری نوبتی یعنی تمرین نوبتی ما چلوکی و چوبوکی البته تمیز رو میسنجیم یعنی حرکت های تمیز چگونه حرکت میکند جهیدن و بعدا باز برای شما تمرین پیشکش میگردونیم تمیریس چی فکر داری؟ امودا هستی برای اجرای تمرین امودا ما مثلا هر صبح خوب میخیزم حتما یا بکاو آب میخورم آبی شما دگی برای که ای برای بدن خیلی خوب است بعد کمتر مشقوی پگون روزو میکن که مثلا بدنی ما کشده شود یعنی شما توصیه میدید که بانوان خونوان مدران یعنی برای برطرف کردن چابوز برای زیبو موندن باید پیوسته تمرین کنن هر سحر با بیخاره این باز مثال بطولور میرم اونجا در مشق میکنم از چی هر روز دارید شما بیشتر؟ از چی ترس دارید هر روز دارید؟ ترس از هیچی؟ از هیچی؟ نه یکان چی برای شما مونه نمیشه؟ نه یعنی بواری دارید برای یعنی شما باز هست مونه ای که مثلا برای بجرعت شدن شما مونه اگی میکنند فکر میکنم نه نه؟ نه شما بجرعت ترین بونو هستید البته بسیار خوب البته خب اکنون تمیریس ما چکار میکنیم من همین لوازماتوی ورزشی که در دست من است این بسیار وای است سبکتر است تمرین نوبتی رو اجرا میکنه تمیریس پای رو گذاشته حرکت کرده با پهلوها با این طرف یعنی زود سه مرتبه خب یک مرتبه دو مرتبه سه مرتبه بعدن اون طرف میگذاری این طرف میستی فقط سمت پهلوی راست و چپ حرکت میکنی باید ان همین لوازمات ورزشی که من با سوی تو روان میکنم میپرتم و تو نرسه خب مرسی میرویم یگون عزیز ویسوب یک دو سه یک دو تیستار تیستار سه اونجا میستی اکنون امودا میشویم خب یک دو سه یک بله آسان دو سه چور پنج شش حرکت هفت بسیار خوب بسیار خوب اکنون این بود یک حرکتی یعنی چوبوکی چولوکی برای مهمونی برنامه ورزشی قویتان برای البته سرعت رو بیشتر کردن و چولوکتر شدن است ان همین حرکت رو باز یک دور دیگر ما اجرا میکنیم البته لیکن تیزتر حرکت میکنید و من پنج تا به سمت شما میپرتویم یعنی کمتر زیاد نی پنج تا باید به هدف برسد هرو خوب میشود یک دو سه حرکت تیزتر فقط تیزتر تیزتر برای بسیار خوب بسیار خوب بسیار یک مرتبه دیگر یک مرتبه دیگر شد من زیادتر حساب میکنم برای چی مربی میشویم میرویم بیشتر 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 چور ولی پنج دو تاش به هدف رسید خب دو تاش به هدف رسید خب میگونی عزیز بید تمرینی نوبتی رو تمرینی سیم رو یعنی افتیم رو نوش خواهیتان رو جرو میکنیم ورزشی دلی پسندیده خودتون رو فوتبال البته بوس چی گونه شغل ها دارید رقص میدی اروپای بوشد بیاد میگونی عزیز تمرین رو جرو میکنیم بعدا باز میگذاریم با صحبت خب آرامت تجهیزات رو میگیریم تمیریس تمرین پیشتر میگذاریم پای راست رو با بالوی آرامین تجهیزات میگذاریم و حرکت میکنیم جهش بنوگی پای خب با سمت چپ و راست میرویم یک دو سه یک بالی پای رو میگذیم پای چپ رو میگذاریم با پای رو سرکت میکنیم بالی میره خب دشوار نیست تمیریز؟ نه دشوار نیست منوگی پای حرکت میکنیم یک میره بس فکر میکنم خب یک دو بله و تیستر حرکت میکنیم شد میگذاریم خوب است ورزش در زندگی شما چیه اهمیتی دارد؟
ورزش همه هر یک انسان باید که به ورزش مشغول شود. همه ورزش وقتی که آدم بسیارتر مشق کرده میگیره همو قدر تنش سالمتر میشود. مثال به فربه شوی نمیبیاره. وقتی که آدم فربه شده میگیره بسیار کسلی ها گرفتار میشود. همین سبب باید که هر یک بانوان، زنان باید که به ورزش مشغول شوند. هر سهر خسته مثال ورزش کنن، مشق کنن. فرقیت میونی صنعت شما با ورزش یکون پیوستگی دارد مثلا؟ صنعت یعنی که؟ بله، صنعت که مثلا شما کینو؟ کینو؟ خیلی چه خیلی که مثال نه ورزش دم و ایس میره، اوس میره، مشق میکنی، صنعت هم هم خیلی بیاد یک مرتبه دیگر تمرین سیوی یعنی اخیرونی ورزشی قوی تن رو اجرا میکنیم آدم باز هم روی تمیریس خوب صحبت میکنیم مرامه تمیریس یعنی برعکس اجرا میکنیم از ضربه ها شروع میکنیم بعدا باز پای رو میگذاریم میروی با دست چپ شروع میکنیم یک میریم حرکت ضربه ها سمت پیش خوب میشتیم پای روست رو با بلو میگذاریم بانوگی پای حرکت میکنیم میرویم شد ایواز میکنیم میرویم با پای روست خوب خیلی اسمی کنیم ناس خب آنا نه والا که تمیریس فعالتر و چولوکتر و چوبوکتر گردید شول تاباش بولیده اگونه عزیز من فکر میکنم که امروز برنامه ورزش قویتن رو ما هم روی تمیریس خوب گذرانیدیم و شد هستیم که تکلیف ما رو پذیرفت تمیریس و در برنامه ورزش قویتن شرکت ورزید این قدم خوب است چون شما عبرت میشوید برای مادران زنان بانوان برای بدن رو سالم گردانیدن که شما خد و رسوی زیبا دارید و تن سالم دارید البته پیش از همه و تمرین ها رو ما یک جو خوب اجرا کردیم در آخر اگر گفتنی داشته باشید با همین برنامه رو به انجام میرسیم تشکر زیاد که من رو دعوت کردیم به این برنامه همراهی شما ما خیلی تمرین کردیم مشق کردیم به همه بانوان گفتنی هستم همه روزه مشق کنیم سلامتیتون رو نگه دارین وقتی که بسیارتر مشق میکنیم هم شما سالمتر و سالمتر میشوین باقی صحتمند و سربلند باشین نگونی عزیز برای شما تنی صحت خانه اوقات سربلندی تمام رو دارم خیر تو برنامه های دیگری شو برنامه های ورزشی قوی تن خیر